على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوى وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. بلند صلوات جتنے ٹر کے آئے ہو، جتنے قدم چاہ کے آئے ہو، اللہ تبارک و تعالی ہر قدم دے بدلے تہانوں حسنات عطا فرماوے اور ہر قدم دے بدلے اللہ تعالی سیئات معاف فرماوے. جتنا چیل ہمیں آزاد اس سلسلے چ مومنین دا خرچ اخراجات بانیان دی سعی و کوشش اللہ اپنی بارگاہ وچ قبول فرماوے. جتنے مریضان حاضر نہیں یا حاضر نہیں، خدا یا تمام مریضان کو شفا کلی عطا فرما. جو جو نیک حاجات گھن کے آئے ہو، بزرگان نوجوان پردادار پروردگار، اس ذکر پاک صدقے تمام مومنین و مومنات یا نیک حاجات پوریاں فرما. حجت خدا ولی اصر امام زمان علیہ السلام و السلام دے ظہور تاجیل فرما. انا جملہ دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات کہ مومن اپنی صحت واسطے دعا دی اپیل پہ کریں. خدایا آج اس جیل ہم جلی ہیں صدقہ، خدایا ذکر پاک دے صدقہ من مالک اس مومن کو شفا کلی عطا فرما. دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات. الرجيم بسم الله الرحمن الرحيم. بلند صلوات
الحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي افوض امري الى الله ان الله بصير بالعباد بلند صلوات حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير الصلاة والسلام على سيدنا وشفينا وطبيب قلوبنا أبي القاسم محمد الصلوات آلِ طيبين الظاهرين المعصومين واللعنة الدائم على أعدائهم أجمعين اپنے وقت دے اندر پڑھنے اللہ رب العزت اپنی لارہ کتاب جی سعادت فرمائیں دین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بے شک میں اللہ اور میرے ملائکہ نبی دے اوتے صلوات پڑھ دین یا ایھا الذین آمنوا صلوا علیہ اے ایمان والو تساں وی نبی دے اوتے صلوات پڑھو آدھی مجلس دا میرا موضوع صلوات دے اوتے وے دسیساں کہ اللہ تبارک و تعالی نے محمد و آل محمد دی ذات دے اوتے صلوات پڑھن دا درود پڑھن دا اجر کتنا رکھا ہے رسول خدا فرماندے ہیں جیڑا بندہ میں محمد تے میری آل تے ایک دفعہ درود چا پڑھے اللہ آسمان دے دروازے کھول دیندے اوندے جتنے گناہ ہوندے ہیں گناہ ایویں جھڑ دین جویں درخت دے موسم خزاں وچ پتے جھڑ دین 70 ملائکہ اوندے کیتے استغفار پڑھ دین 700 دفعہ میں اللہ اوندی خاطر رحمتاں بھیج چھوڑیندا صدا سلامت رہو رسول خدا فرمائیں دین اگر ایک بندہ ایک مومن بندہ ایک دفعہ محمد و آل محمد دی ذات دے درود چا پڑھے اللہ 1000 ملائکہ دیاں صفاں ایک صف دے اندر ملائکہ دی تعداد دا پتہ نہیں صاحب کتاب نہیں لکھیا جو کتنا ایک صف دے اندر ملائکہ دی تعداد ہونی ہے 1000 ملائکہ دیاں صفاں 1000 دفعہ ہوں بندے تے دوبارہ درود و سلام پڑھ دین
اللہ دی ساری مخلوقات کنے زیادہ مخلوق اللہ نے اپنی ملائکہ بنایا ہر بارش دا قطرہ جڑا زمین تے اندے ہر بارش دے قطرے نال فرشتہ ہوندے اوندی ڈیوٹی ہوندی اے کہ بارش دے قطرے نو کیڑی جا تے پہنچاونے رسول خدا مستدرک الوسائل معراج علی روایت نقل امام جعفر صادق علیہ السلام فرماندے ہیں محمد و آل محمد اللہ دے رسول معراج تے گیا آسماناں دی سیر کیتی ایک ایسا ملک ڈٹھا ایک ایسا فرشتہ ڈٹھا جن دے ہزار ہاتھ ہر ہاتھ دے اوتے ہزار انگلیاں اللہ دے رسول پوچھا اس ملک دی اس فرشتے دی ڈیوٹی کیڑی ہے جبرائیل امین جواب دیتا ان دی ڈیوٹی اے جتنا بارش دے قطرے آسمان کنے زمین تے ویندن انہاں نو اے شمار فرمیندا ہے اللہ دے رسول ان دی طرف مخاطب ہوئے اے اللہ دا فرشتہ میں کو اے دسا ابتدا کنے گھن کے آج تائیں جتنے بارش تے قطرے زمین تے گئن انہاں دا حساب کتاب رکھ دیں اے اللہ دا رسول میں کو قسم اوں ذات دی جے اپنی مخلوق دی طرف تے کو حق دا رسول بنا کے بھیجے فقط میں انہاں دا حساب کتاب نہیں رکھدا بلکہ میں اے بھی جان او بارش دے قطرے کتنا سمندراں وچ گئے کتنا خشکی وچ گئے کتنے گستاناں وچ گئے کتنے باغات وچ گئے اللہ دا رسول میرا حافظہ مضبوط ہے میری یادداشت قوی ہے اتنی طاقت رکھن دے باوجود بھی ایک ایسی شے وے جیندا میں شمار نہیں کر سکدا اللہ دے رسول پوچھا تذیکن پوچھا اللہ رسول جان رہا دسا او کیڑی شے وے جڑا تو شمار نہیں کر سکدا ادے اللہ دے رسول جڈاں تیرے امتی ایک جہ تے بہ کے تے محمد تے تیری آل تے درود پڑھدن جڑا اللہ اوندا ثواب دیندے اوندا شمار میں نہیں کر سکدا اللهم صل على محمد وعلى اله صدا سلامت رہو ڈاکٹر محمد کاظم نقوی صاحب پڑھتے پائن کہ جڑا بندہ ایک دفعہ محمد و آل محمد دی ذات تے درود پڑھے اوندے درود پڑھن دا ثواب 20,000 ملائکہ دی عبادت کنے افضل ہے حضرت ابراہیم خلیل اللہ چھویں امام کنے کی پوچھا یا امام اے دساو اللہ نے حضرت ابراہیم کو خلیل اللہ دا لقب کیویں عطا کیتا ہے میرا امام فرمیندے حضرت ابراہیم کو خلیل اللہ دا لقب دو وجہ نال ملے ایک وجہ اے ہے جو کثرت نال اللہ دے سجدے کریندا ہا
ਔਰ ਦੂਜੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੈ ਜੋ ਕਸਰਤ ਨਾਲ ਮੁਹੰਮਦ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਉੱਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਕੋ ਖਲੀਲੁੱਲਾਹ ਦਾ ਲਕਬ ਅਤਾ ਕਰ ਛੋੜੇ। ਦੋ ਫਰਿਸ਼ਤੇ, ਇੱਕ ਫਰਿਸ਼ਤਾ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਦੇ ਸਜੇ ਮੁੰਡੇ ਤੇ ਬੈਠਾ ਹੈ, ਬਿਆ ਖਵੇ ਮੁੰਡੇ ਤੇ ਵੇ ਸਾਰੇ ਜਾਣ ਦਿਓ ਜਿਹੜਾ ਸਜੇ ਮੁੰਡੇ ਵਾਲਾ ਫਰਿਸ਼ਤਾ ਉਹਦੀ ਡਿਊਟੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਉਹ ਇਨਸਾਨ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਲਿਖਦੇ, ਜਿਹੜਾ ਖੱਬੇ ਮੁੰਡੇ ਵਾਲਾ ਫਰਿਸ਼ਤਾ ਉਹ ਇਨਸਾਨ ਦੇ ਗੁਨਾਹ ਲਿਖਦੇ। ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਵੇਲਾ ਆ ਵੇਂਦਾ ਹੈ, ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਵਕਤ ਆ ਵੇਂਦਾ ਹੈ ਜੇ ਵੇਲੇ ਦੋਵੇਂ ਫਰਿਸ਼ਤੇ ਮਸਰੂਫ ਹੋ ਵੇਂਦੇ ਹਨ। ਕਿਹੜਾ ਵੇਲਾ? ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਉਮਤੀ ਮੁਹੰਮਦ ਤੇ ਉਹਦੀ ਆਲ ਦੇ ਉੱਤੇ ਦਰੂਦ ਚ ਪੜਦੇ। ਇਹ ਜਿਹੜਾ ਸੱਜੇ ਮੁੰਡੇ ਵਾਲਾ ਫਰਿਸ਼ਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਲਿਖਦਾ ਹੈ ਉਹ ਨੇਕੀਆਂ ਲਿਖਣ ਪੈ ਵੇਂਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਖੱਬੇ ਮੁੰਡੇ ਵਾਲਾ ਜਿਹੜੇ ਇਨਸਾਨ ਦੇ ਗੁਨਾਹ ਲਿਖਦੇ ਉਹ ਇਨਸਾਨ ਦੇ ਗੁਨਾਹ ਮਿਟਾਵਣ ਪੈ। ਸਦਾ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦੇ ਉੱਤੇ, ਹੁਸੈਨ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਰੋਵਣ ਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਜਰੋ ਸਵਾਬ ਦੱਸਾਂ। ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਦਾਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਤੇ ਇਤਨਾ ਰੋ ਪਵੇ, ਇਤਨਾ ਗਿਰਿਆ ਚਾ ਕਰੇ ਕਿ ਮੱਛਰ ਦਾ ਪਰ ਤਰ ਹੋ ਵਿਹੇ, ਅੱਲਾ ਉਸ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਛੋੜੇਂਦਾ। ਰਸੂਲ ਖੁਦਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਮੁਸਤਦਰਕ ਉਲ ਵਸੈਲ ਮਜਮਾ ਉਲ ਬਹਰੈਨ ਮਕਤਲ ਮਜਲਸੀ, ਤਰੇ ਕਿਤਾਬਾਂ ਦਾ ਹਵਾਲਾ ਰਸੂਲ ਖੁਦਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਜਿਹੜਾ ਮੈਂਦਾ ਨਵਾਸੇ ਹੁਸੈਨ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਤੇ ਇਤਨਾ ਗਿਰਿਆ ਚੱਕ ਰਹੇ, ਇਤਨਾ ਰੋ ਪੋਵੇ ਕਿ ਉਹਦਾ ਇੱਕ ਇੱਕ ਹੰਝ ਇੱਕ ਕਤਰਾ ਆਂਸੂ ਦਾ ਢਹਿ ਪੋਵੇ, ਅੱਲਾ ਉਸ ਦੇ ਨਾਮੇ ਅਮਾਲ ਚ ਸੌ ਸ਼ਹਦਾ ਦਾ ਸਵਾਬ ਲਿਖ ਛੋੜੇਂਦਾ ਹੈ। ਕਿਬਲਾ ਹਮਦਾਨੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ, ਮੈਂ ਉਹਦੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਦਰਮਿਆਨ ਜ਼ਿਆਦਾ ਹੈਲ ਨਾ ਹੋਵਾਂ, ਵਕਤ ਵਕਤ ਮਿਲਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਤਾਬ ਫਰਮੇਸੂ ਹੁਣ ਤਬਰੋ ਕਰਨ ਚੰਦ ਫਿਕਰੇ ਤਾਂ ਕਿ ਡਿਊਟੀ ਮੇਰੀ ਪੂਰੀ ਹੋ ਵੀ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੁਕਾਨੀ ਬਣ ਕੇ ਆਇਓ, ਸੋਲਾਂ ਸਫ਼ਰ ਜਦੋਂ ਸਾਦਾਤ ਦਾ ਲੁੱਟਿਆ ਹੋਇਆ ਕਾਫਲਾ ਬਾਜ਼ਾਰ ਸ਼ਾਮ ਦਾਖਿਲ ਹੋਇਆ ਨਾ, ਤੇ ਇੱਕ ਮਕਾਮ ਨਾਮ ਨਾਮ ਕਾਫਲਾ ਰੁਕੇ। ਮੇਰੀ ਆਲੀ ਹੁਸੈਨ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਸਜਾਦ ਉਹ ਮੇਰਾ ਬਿਮਾਰ ਬਚੜਾ ਅੱਜਾਂ ਤਾਈਂ ਬਾਜ਼ਾਰ ਪੈ ਸਜਦੇ
ਵੱਲ ਵੱਲ ਐਲਾਨ ਕਰਾ ਤੀਂਦਾ ਜੋ ਅੱਜ ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਬਾਜ਼ਾਰ ਛਾਵਣੇ ਅੱਜ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਲੱਖ ਬਾਰ ਮਜਾਲ ਤਿਆਰੀ ਕਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਵੱਲ ਵੱਲ ਐਲਾਨ ਖੜਾ ਥੀਂਦਾ ਹੈ ਜੋ ਅੱਜ ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਬਾਜ਼ਾਰ ਛਾਵਣੇ ਅੱਜ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਛਾਵਣੇ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਹੋ ਗਵਾਹੀ ਦੇ ਸੋ ਬਾਬੂ ਸਾਦਿਕ ਨੇ ਗਿਣ ਕੇ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਤੱਕ ਅਗਰ ਮਰਦ ਤੁਰੇ ਪੰਜ ਮਿੰਟ ਦਾ ਸਫ਼ਰ ਏ ਅਗਰ ਕੋਈ ਪਰਦਾਦਾਰ ਤੁਰੇ ਸੱਤ ਮਿੰਟ ਦਾ ਸਫ਼ਰ ਏ ਸਹਿਬੇ ਮਕਾਤੇ ਲਿਖਦੇ ਹਨ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਨੌ ਘੰਟੇ ਅਬਾਸ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਸਜੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਕਈ ਵੇਲੇ ਖੱਬੀ ਦੀਵਾਰ ਇੱਕ ਮਕਾਮ ਤੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਜਣੀਏ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਦਸੂਰ ਏ ਤਜਰਬੇ ਦੀ ਗੱਲ ਏ ਅਗਰ ਇਸ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ਾਹ ਸਵਾਰ ਸਵਾਰੀ ਤੋਂ ਜਾਣ ਪਵੇ ਨਾ ਤੇ ਅਸੂ ਯਾਰ ਜਲਦੀ ਕਰੋ ਇਹਨੂੰ ਉਠਾਓ ਬਾਜ਼ਾਰ ਏ ਜਣੇ ਹੋਏ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਮਾਹੌਲ ਏ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਪਰਦਾਦਾਰ ਸਵਾਰ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਵੀ ਜਾਣ ਪਵੇ ਅਸੂ ਯਾਰ ਜਲਦੀ ਕਰੋ ਹੁਣ ਗੈਰਤ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਹੁਣ ਮਰਦ ਨਹੀਂ ਔਰਤ ਜਾਣੀ ਪਈ ਹੈ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦੀ ਭੀੜ ਜਣੀ ਏ ਕਮੀਨੇ ਹੱਸਦੇ ਵੀ ਹਨ ਨੱਚਦੇ ਵੀ ਹਨ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਆਦਿਆਂ ਜਿਹੜੀ ਜੜੀ ਪਈ ਏ ਇਹ ਬਾਗੀ ਦੀ ਵੱਡੀ ਭੈਣ ਏ ਇਹ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਏ ਮੇਰੇ ਕੈਦੀ ਇਮਾਮ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਮੰਜ਼ਰ ਨਾ ਦੇਖਾਂ ਮੈਨੂੰ ਮਾਂ ਨਾ ਜਾਇਆ ਹੋਵੇ ਮੇਰੇ ਗਯੂਰ ਇਮਾਮ ਦਾ ਗਿਰੀਆ ਬੁਲੰਦ ਹੋਇਆ ਹੈ ਆਲੀ ਹਸੈਨ ਦੀ ਨਿਗਾਹ ਪਈ ਆਦੀ ਸਜਾਦ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਸੰਭਾਲ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਮਰਦ ਕਿਵੇਂ ਰੋਂਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਤੂੰ ਵੀ ਰੋਂਦੇ ਹੋਇਆ ਕੰਬਦੀ ਹੋਈ ਜ਼ਬਾਨ ਚ ਪੁੱਛਦੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਇਹ ਦੱਸਾ ਬਾਜ਼ਾਰ ਚ ਪਰਦਾਦਾਰ ਇੰਜ ਤੁਰਦੀ ਐ ਜਿਵੇਂ ਤੂੰ ਪਈ ਤੁਰਦੀ ਕਿਵੇਂ ਤੁਰੀਏ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਗਿਆ ਅਜ਼ਾਦਾਰ ਉਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਕਿਵੇਂ ਬਾਜ਼ਾਰ ਅਬੂਰ ਕੀਤਾ ਮੁਕਾਵਾਂ ਜਾਂ ਦੂਤਰਾ ਮਿੰਟ ਦਾ ਵਹਿਣ ਆ ਖੜੀਏ ਦਰਬਾਰ
منظر کی رہے یزید کمینہ تخت بیٹھا ہے ان دے نال ان دی زوجہ ہے جن دا نام ہند ہے ان دے نال کرسی تے بیٹھی ہے انہ قیدیاں دا منظر ڈٹھا ہے اس کرسی چھوڑی اس ٹر پئی ہے ٹردی میری عالیہ سین دے قریب آ کھڑی ہے ادی قیدن دسا تیرا وطن کیڑا ہے میری سینہ دیا ساڈا وطن مدینہ ہندہ میری سین کنے قرآن پڑھ دی ہے آدھی وطن مدینہ جدہ ہندہ مدینہ دا نام سنائے ادب دا سر جھکا کے آدھی کہہ دین کوئی مدینہ دے بارے میں پوچھ دیا دسے سے آدھی ہاں پوچھ کیا پوچھنا چاہ دیئے آدھی دسا اگر مدینہ دے بس دیئے دے مدینہ چمیدہ مولا آقا حسین رہن دے اون کو جان دی بسم اللہ اجرکم اللہ میری سین دی آنکھاں وس پین بولی نہیں جواب نہیں دیتا وعدہ ہندا دی کہہ دین روندیاں جواب نہیں دیندی اگر میرے مولا آقا حسین نو نہیں جان دی مدینے دی وسدیاں میرے مولا حسین دا ایک پت رہا جڑا ہم شکل پیغمبر رہا سونا ڈاڑا جیندا نا علی اکبر او کو جان دیئے شریم و کانی آوادی میری سین نہیں بولی آدھی ایک کہہ دین دے جاکھاں وس جاں پین بولیں دی نین اید سا اگر اکبر کو نین جان دی میرے آقا دا ایک پوتر ہا وڈا عبادت گزار ہا جن دا نا سید سجادہ او کو جان دی وادی میری آلیا سین نہیں بولی آدھی اگر او کو نین جان دی میرے آقا دا ایک بھرا جرا وڈا بہادہ رہا جن دا نا عباس رہا او کو جان دیئے شریف مکانی واتی میری سینی بولی جدہ ہندہ چپ کی تیئے ہون میری سین آ دیئے ہندہ ہون تئی اپنے آقا و مولا حسین دے پتران دے بھرام دا پچھے کیا ہوں دیا بھینی دا نہ پچھو دی لاکھ بار مجال تیاری کرا زندگی دا کوئی پتہ نہیں آدھی ہون تئیں اپنے مولا حسین دے پتران تے بھراواں دا حال پچھے کیا ہوں دیاں بھینی دا حال نہیں پچھ دی جدہ بھینی دا لفظ آیا ہندہ پچھا ہٹ گیا دیئے کہہ دین خبردار ہوں دیاں بھینی دا نا نہ چاہویں کجا شرابی دا دربار کجا اہلی دیا میں دربار کلی نہیں بسم اللہ میرے پیچھوں میں گلسوم دے پیچھوں رکیہ دے پاسے نالو اسگر دی ماں میں رباب بسم اللہ آدھے تو زینب اینڈ سا تیرا عباس گھرا کے تھے آدھے او دیکھ یزید تخت ہیٹھ لی پوڑی تے جرا سر لاتھا ہے میرے حسین اون دے نال میرے علمال بھرا غازی دا سارے اون دے نال میرے اکبر دا سارے اون دے نال میرے اصغر دا سارے
ਅਜਰ ਗੁਲ ਆਜ਼ਾਦਾਰ ਆਜ਼ਾਦਾਰ ਜੇ ਵੇਲੇ ਪਤਾ ਲੱਗਾ ਜੋ ਜ਼ਹਰਾ ਦਾ ਘਰ ਉਜੜ ਗਿਆ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਈਏ ਦਰਬਾਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟੀਏ ਯਜ਼ੀਦ ਇੱਥੇ ਜਲਦੀ ਨਾਲ ਆਇਆ ਆ ਕੇ ਆਪਣੀ ਚਾਦਰ ਲਈਏ ਚਾਦਰ ਲਹਾ ਕੇ ਹਿੰਦਾ ਦੇ ਸਰ ਤੇ ਰੱਖੀਏ ਆਦੇ ਤੈਨੂੰ ਖਿਆਲ ਨੀ ਆਇਆ ਭਰਿਆ ਹੋਇਆ ਦਰਬਾਰ ਇਹਨਾਂ ਮਹਰਮ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਬੈਠੇ ਮੈਂ ਯਜ਼ੀਦ ਦੀ ਗੈਰਤ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰੇਂਦੀ ਜੋ ਤੇਰਾ ਸਰ ਨੰਗਾ ਹੋਵੇ ਯਜ਼ੀਦ ਚਾਦਰ ਸਰ ਤੋਂ ਲਹਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟੀਏ ਸਾਦੀ ਅੱਡਾ ਨਦ ਗਏ ਓਰੇ